اچھا دوستو، وت نواں کٹا کھل ڳیا۔ ہݨ توݨی تہاکوں پتہ ہی ہے، کٹے جتنے ہی کھولے ندیم تبسم کھولے نے۔ دوستو، ݙیہدے پئے وے جیڑھا پاپڑ آیا کھڑا ہے کٹے والا۔ میں ہݨ توݨی اٹھاں، میسنجر میݙا بھرا کھڑا ہئی، واٹس ایپ میݙا بھرا کھڑا ہئی کہ ندیم انہاں کٹا کھول ݙتا، کٹا کھول ݙتا ہے۔ کیا یار، تہاکوں پتہ ہے، حقیقت بندہ پہلے سݨدا تے اے ولا تساں میں میسنجر تے ویڈیو تے یا فوٹو تے بھیج ݙیندے، پہلے میں او تے سݨو۔ یار، اے جیڑھے لوگ ہن نا، انہاں نال میݙی مکی ہوئی ہے، انہاں آکھیا یار ندیم، انہاں نا پہلے اجازت، کہ پہلے تے انہاں آکھیا یار اساں بݨیندے پئے ہیں۔ میں آکھیا یار ڳالھ سݨو، کہیں دا اگر ناں استعمال کریندا ہوندا یا کہیں وائرل شخصیات دا اگر کوئی لفظ استعمال کریندا ہوندا، کم از کم اوندے کول پچھو تے سہی۔ وت انہاں آکھیا چلو ندیم بھائی، ایویں ہے کہ اساں نویں کٹے دے ناں توں پاپڑ بݨیندے پئے ہیں تے تیں مارکیٹ ہی تیں گھن کے آوݨے۔ دوستو، جیلے انہاں مارکیٹ اچ گھن کے آوݨ the time تھیا، انہاں دوستو سارا کجھ میݙے کولوں پچھ پچھا کے جیڑھے لے آئے۔ عین ٹائم تے دوستو، انہاں ہݨ جیلے میکوں پیسے ݙیوݨے ہن یا میݙی کوئی، تہاکوں پتہ ہے، روزی روٹی تاں اتھاؤں چلدی پئی ہوندی ہے ساݙی۔ جیلے پیسے ݙیوݨ دی واری آئی ہے تاں مل ڳئے، میݙے فون ہی نہیں چیندے۔ میں آکھیا یار، اے صبر کرو۔ دوستو، بے شک اے نواں کٹا کھلا کھڑا ہے، لیکن انہاں میݙے نال کیتی زیادتی ہے۔ تساں آپ انصاف ݙسو یار کہ کہیں نال ایویں زیادتی کرݨی چاہیدی؟ ہݨ میݙا ناں استعمال کر کے ہݨ سمجھیندے ہوسن کہ یار، اساں اے پاپڑ چلا گھنسوں تے بڑا ساݙا پاپڑ چل ویسی، لیکن کہیں دا دل ݙکھا کے روزی روٹی کݙاہیں وی نہیں بݨدی ہوندی۔ میں تہاکوں پہلے ݙسیندا پیاں، خیر ہے، میݙی روزی روٹی کݙاہیں ہور پاسوں بݨ ویسی، لیکن کٹے جیڑھے ہن نا، اے میں ہی کھلیندا ہوندا۔ تے تہاکوں پتہ ہے دوستو، جیڑھا کٹا میں کھول سڳدا، کوئی وی نہیں کھول سڳدا۔ بے شک تساں پاپڑ بݨا ݙتا ہے، کوئی مسئلہ نہیں، اللہ تہاکوں ایندے اچ عزت، بخت، رزق اچ مزید تہاݙا اضافہ کرے، لیکن میں تہاکوں اڄ آہدا پیاں کہ کہیں دا غلط ناں استعمال نہ کیتا کرو۔ تو اینڈ تے میں صرف ایہو کجھ آکھساں کہ جیڑھے کٹے جتنے وی ہن، او ندیم تبسم کھول سڳدا ہے۔ اے کہیں دی کٹی کھلی ہے، کٹا نہیں کھلا، میں پہلے ݙسیندا پیاں۔ ہاں، اے میݙا ناں تساں مشہور نہ کرو، تہاکوں پتہ ہے اے کہیں دی کٹی کھلی کھڑی ہے، کٹا نہیں۔ ہاں۔